Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde. Alors comme vous voyez, aujourd'hui on va expliquer un thème très important qui est la visée communicative dans un texte argumentatif. Mais avant de commencer, je dois vous signaler que au début je vais expliquer en français puis je vais expliquer en arabe, en brève explication. Je vais vous montrer c'est quoi la visée communicative. يعني تاع العربية ما تتقلقوش، اسمعوا حتى الأخير راح نشرح لكم واش هو la visée communicative. Alors d'abord on doit se focaliser sur le mot visée. C'est quoi la visée? Alors la visée, c'est le but d'un texte. Que veut-il l'auteur nous communiquer à travers son texte? هنا يعني واش يحوس l'auteur يوصلنا من خلال النص تاعو. Parce que il y a un texte narratif, mais son but n'est pas narratif. Son but c'est argumentatif. Il y a un texte narratif, mais son but c'est d'inviter, c'est par exemple d'informer. Alors la visée n'est pas toujours comme le type. Bon, on doit vous parler avant de commencer. On doit parler d'une chose importante avant de s'approfondir dans ce thème, que dans un texte argumentatif, il y a deux façons d'exprimer notre point de vue. Il y a un texte dans lequel on donne un seul point de vue. Donc dans un texte tout entier, soit on est pour, soit on est contre le thème. Ou bien dans un autre texte, on est pour, c'est pas nous-mêmes, mais on expose le point de vue des partisans, puis le point de vue des opposants, puis on va émettre une troisième opinion qui va décider ou bien qui va arbitrer entre les deux opinions. Alors واش قلنا حنايا حنا كاين زوج انواع تاع اراء. كاين نص راح سواء نكونوا مع سواء نكونوا ضد، وكاين تكست راح نعرضوا الرأيين في نفس النص وراح نزيدوا رأي ثالث هو اللي راح يعطينا لا فيزي كومونيكاتيف. دونك اذا كان عندنا رأي مع واش رايحين نديرو؟ رايحين نقدروا مع البروميير مع الدوزيام مع التروازيام نفس الشيء. رايحين نقولوا donner des arguments pour nous convaincre ou persuader de l'importance du thème. يعني راح نمدوا لي زارغيومون حجج باش نقنعوا ولا نديروا كشغل استعطاف، نستعطفوا على الأهمية ولا ليتيليتي دو تام. يعني هنا ضروري انك تتعلم تجيب لو تام. راني قداش من مره في المواضيع ولا في اي حاجه راني دائما نوريكم كيفاش تجبدوا لو تام، انا راح نحط لكم لتحت كيفاش تجبدوا لو تام، لا تيز، كلش. والله غير دي فيديو ما كنتش راح تلقاوهم باسكو درتو فيهم دي ريشيرش اي تو. الوغ نخليهم لكم في تحت. ولا رايحين تقولوا راح نديروا بالصيغه هذه، ما كومش رايحين حاجه ما تبدلوها. دونك donner des arguments pour nous convaincre ou la persuader sur les avantages ou les points positifs du thème. نقولوا par exemple le thème تاعنا هو le sport، حطوا tout simplement le sport هنايا ولا الانترنت. دونك اذا كنتم ما كومش قادرين واش راح نديروا؟ Alors قلنا par exemple إذا كان تلميذ مسكين ما يقدرش يعبر كل هكذا، واش راح يدير؟ tout simplement راح يقول donner des arguments pour défendre le sport ولا donner des arguments pour plaider pour le sport. هنا لازم plaider تمشي مع pour، ما تقدرش تحط plaider وحدها. ولا ديروا tout simplement donner des arguments pour défendre le thème. هذا ما كان. اذا كنتو contre واش راح نديروا؟ تخيروا كيما قلت لكم، تخيروا هذه ولا هذه ولا هذه. vous choisissez l'expression qui convient à votre niveau et à vos capacités linguistiques, c'est tout. Donc si on est contre، اذا كنا contre راح نقول donner des arguments pour nous convaincre ولا nous persuader. Et je vais vous expliquer c'est quoi convaincre et persuader, mais vers la fin. De l'inutilité ou la nuisance du thème. إذا كنا احنا contre راح نتخيروا واحدة من هذو وتحطوها، عدم أهمية ولا ضرر تاع لو سبور.
ولا راح نديرو هنا donner des arguments pour nous convaincre ou nous persuader des inconvénients du thème. هنا بون يسمى اذا يعني كنتو تقدروا كيفاش ديروا لا ديفيرونس بين لي دو، يعني وهذه جينيرالمون توجور دوموندي من لي لونغ ماشي من لي سيانتيفيك. نتوما خيروا هذه برك دوني دي زارغومون بور دينونسي لو تيم، يعني باش يرفض لو سبور ولا بور سوبوزي او سبور ولا pour réfuter le sport. خير هذه هي الأسهل. بون إذا كنا حنا كونتر، إذا كان عندنا دو بوين دو فيو راح حنا اون ديبون دو لا بوزيسيون دو لوتور، راح حنا ما نشوفوش الآراء اللي عطاوهم لنا، ولكن حنا راح نشوفو رأي تاع الكاتب. هنا إذا كان لوتور راهو معاه راح نقولو دوني دي زارغومون بور ديفوندر لو تيم pour défendre le sport. إذا كنا contre راح نقولوا donner des arguments pour réfuter ولا dénoncer le sport، يعني باش نرفضوا. اذا كان اللوتور نوتر دي فوا ما راهو غير زايد برك، راهو شغل برك راه يانيمي برك، راه يحرك في هذاك لو ديسكور، وهذه يعني غالبا انا يعني ما شفتهاش يعني نجامي يعني حطوها لنا، مي يقدر هكذا تحطوها مع الاخر في الكونطروندي ولا ما تحطوش مكان له. هنا سي لي نوتر راح نقولوا لوتور انيم ان ديبا سور الانترنت ولا اوكي. دونك حنعطي لكم حل واحد اخر، اذا يعني ما قدرتوش تسلكوا رواحكم راح تقولوا برك تو سامبلومون لوتور دون دي زارغومون سور لو تيم، ولا راح نديرو دون لو تكست اون دون دي زارغومون سور لو تيم، يعني راح نديرو اون هذيك باش يعني تسلكوا رواحكم وتحطوهم هما في ورطه وتخرجوا رواحكم نتوما من هذيك الورطه. الوغ هذه راح يعني تقولوا لوتور راح يمد لنا حجج على الموضوع، ولا رانا نمدو في حجج على الموضوع. هذا ما كان، هذه هي كامل. حبيت برك نشرح لكم برك واش هو بيرسوادي واش هو كونفينكر. كونفينكر يعني كي نكونوا حنا اون دون دي زارغومون بور ديفوندر كيلكو شوز، دي زارغومون لوجيك، كي نمدو حجج عقلانيه، كي نقولوا حنا نمدو رانا بور ديفوندر ديفوندر لي زيتود، يعني ديجا لي زيتود حاجه مليحه، وحنا لوسك اون ديفون لي زيتود راح نمدو دي زارغومون يعني في العقل، راح نقولوا بلي لي زيتود سي لافونير سي هكذا، وراح نديرو شغل دابور انسويت انفا باسكو شغل حاجات لوجيك. بصح كي نكونوا بيرسوادي راح نكونوا باغ اكزومبل نقدروا نكونوا كونتر لي زيتود، راح نقولوا باللي كاين بزاف il y a plusieurs par exemple personnes qui ont étudié mais qui n'avaient pas trouvé un travail. ولا راح نقدروا par exemple نقولوا نديروا on défend la cigarette، نقول لك la cigarette c'est une chose qui nous fait sortir de la tristesse، de شغل حاجه ماهيش في la logique. ولا par exemple un avocat qui défend par exemple quelqu'un par exemple qui a tué une personne، راح يقول لهم يعني راح يدافع على واحد قتل، راح يقول لهم باللي par exemple هذا il était sous l'effet de l'alcool، يعني كان مخدر ولا كان يعني تحت واقع الخمر، ولا يقول لهم il vit dans des conditions difficiles، يعني يعيش يعني وضعية صعبة، ولا راح يقول il est orphelin يعني يتيم، يعني باش يستعطف الرأي العام. هنا واش راح يستعمل الأسلوب اللغوي، راح يستعمل يعني لي مويان دو بيرسوازيون، كيما باغ اكزومبل راح يستعمل لي بروسيدي ريتوريك ولا أسلوب الخطابة، ولا هذا هو. إن شاء الله كنتوا فهمتوني. إذا فهمتوني ما تنسوش تحطوا لي لايك. سلام.